السلام علیکم، کیا حال ہن؟ ٹھیک ہو؟ طبیعت صحت صحیح ہے؟ امید کرینداں سارے ٹھیک ٹھاک ہوسو، تو خیر تو خیریت نال ہوسو۔ میں ہاں محمد سلمان، تساں میرا یوٹیوب چینل ݙیہدے پئے وے سلمان گلاچی ولاگ 8۔ یار، اڄ بہت زبردست ولاگ تھیوݨ والا ہے، کیونکہ اساں اڄ ولاگ تے لیٹ شروع تھئے ہیں، جوان جو کم کار کیتے سے، ترائے لائناں ایݙوں مارے سے، ترائے چار لائناں پروں مارے سے، لیکن اللہ دے پاسوں خیر ہو۔ ہݨ مشیناں جوان ڈھوندے پن، اے اتوں جھاڑو مریندا پئے، کیونکہ اے بلاک دی صفائی بہت زیادہ آندی ہے جناب، خوبصورتی بہت زیادہ ہے۔ تساں ݙیکھ سڳدے ہو یہ کتنی خوبصورتی ہے۔ اے ݙیکھ جوان لڳا ودے، انہیں سارے دے اتے مریسی۔ ٻہوں فٹ تھی کے اور ٻہوں خوبصورتی آوسی بلاک کوں۔ اے پرما دھوتا کھڑے، اے ݙیکھ جوان دھوندا کھڑے ایکوں۔ چا ماما لوڈ چا وے، لوڈ چا، چا، چا۔ اے ݙیکھ لوڈ ٻدھیندا پئے جوان۔ تے چولا شولا دھوندا ودے۔ بند کر ݙے، بند کر ݙے۔ کر ہی صحیح ہوئے، تھکا تھیویں۔ ہاں، بڑکے ݙے، بڑکے ݙے، بڑکے ݙے۔ آرام کر، تیکوں مزہ آیا کھڑے تے پرلا جان جے تراڈاں تیریاں لا گھنسی۔ ہاں، خیر، ہاں۔ فائنلی تھی ڳئے جناب، اساں کم کار کر گھدے سے۔ اے لین ݙے کڈھی سے سامݨے والی۔ اے پیٹر دا پاݨی۔ اوئے، بہتا گرم ہے، بہتا گرم ہے، اوئے یار۔ بہت گرم ہے یار۔ پیٹر دا پاݨی بہت زیادہ گرم ہے، کیونکہ پاݨی اتنا نکلدا، اتنا رہ ویندے نا۔ اوئے اتھاں نہ سٹ، اوئے ماما۔ کیویں پکا فرش کیسے تھیسی؟ نہ کر یار، نہ کر۔ باقی ایݙو نال والا ماحول تہاکوں چیک کرویندے پئے ہیں، زبردست تھی کے ایݙو بور شور چلدا پئے۔ اے وی تہاکوں ݙکھیندے ہیں۔ اے اساں اے لائناں مارے سے، ہک، ݙو، ترائے، چار، پنج، پنج لائناں کڈھے سے۔ باقی ماشاءاللہ مغرب the time تھیوݨ والے، ویو چیک کرو، موٹر چلدی پئی ہے، انہاں میں شاید کوئی پیپ شیپ لیک ہے۔ ہاں، کوئی ہے پیپ والا چکر ہے، پاݨی، اے پاݨی آندا پئے۔ اے ٹپ جی۔ ہݨ تہاکوں ݙکھیندے ہیں، اتھاں ݙیکھو، کرسیاں وغیرہ بݨدیاں رہ ویندین، قبراں اور تختیاں، سب چیز بݨدی رہ ویندی ہے۔ ایݙو والا ویو تہاکوں ماشاءاللہ چیک کرویندے ہیں۔ اے ݙیکھ فائنلی تیار تھئی پئی ہے اتھوں دی۔ ماشاءاللہ خوبصورت اور کتنی پیاری لک ہے بھئی۔ اڄݨ تے میرے خیال دا ایندے اُتے رکھے نے، کیونکہ اے ولا فٹنگ ایندی تھیوݨی ہے، تھی ویسی تے ولا تہاکوں انشاءاللہ میں ہݨ ڄلدے پئے ہاں اڳتے میں، کیونکہ ہݨ دھاناں کپڑے وٹینداں۔ میری شکل تساں ݙیکھسو تے بھولوں بݨیا وداں، بھولوں بالکل ݙیکھسو۔ شکل، وال سارے خراب تھئے ودن۔ اے سامان اڄݨ کھڑے ݙیکھ، ایکوں ایہو کریندے۔ اے جوان ݙیکھ اڄݨ دھوندا ودے۔ میری ڈیوٹی ہوندی پچھوں، اے مال سٹینداں بھرینداں۔ اے ریت تھی ڳئی، اے ٹرالی وغیرہ چلاوݨی، اے ٹینکی بالکل خالی تھئی کھڑی ہے۔ تے ہݨ دھاندے دھوندے ہیں۔ پاݨی نہ اتنا ونڄ وے، برتے ولا وے ماما۔ اے جوان ݙیکھ پہوڑا مریندا پئے تاکہ صفائی آ ویسی ولا ایندے تو، کیونکہ اے فرما صحیح طریقے چلدا رہ ویندے۔ تے باقی ایندے اُتے حالی میرے خیال توں جھاڑو ماریا کانس، کیونکہ اے نویں چال نکتی پئی ہے اس وجہ کولوں۔ باقی کجھ بلاک انتے نکتے کڈھے سے۔ ایں جوان دی ڈیوٹی ہوندی ہے بلاکیں دے اُتے، اندروں جیڑھا ٻیٹھے، اے اکثر بلاک چیندا کریندا رہ ویندے۔ تے میں ہݨ وٹینداں کپڑے دھاناں، ولا اڳتے جیڑھا ہوسی سین ہوسی میں انشاءاللہ تہاکوں ݙکھیساں۔ تے حالی میں کیمرہ کیونکہ کریندا پیاں بند۔ میری شکل تساں ݙیکھ کے اندازہ کریسو پکے بھولوں بݨے ودے ہیں۔ او جو بس 12، 12:30، 12 وڄے میرے خیال توں بس کیتی سے تے ولا اساں شروع تھئے ہیں 3:30 وڄے، 3 وڄے توں بعد ولا 6:30 بس کر ݙتی سے۔ ساری ڈیوٹی ہوندی ایویں ہی، کیونکہ ولا کوئی سودے سود سلا مکے پئن، او وی گھندے ہیں ونڄ کے۔ تہاکوں نال او ویو چیک کرویسوں۔ میں حالی کیمرہ بند کریندا پیاں۔ ماشاءاللہ ڈمپر آ ڳئے، ݙیکھ ریت دا ڈمپر لائے نے۔ میں تو ہݨ کڈھدا کھڑاں سین، کیونکہ میں آکھیا چلو سین مین کڈھ گھنوں۔ ماشاءاللہ ریت آ ڳئی ہے، ریت وی ہݨ جے میکوں جلدی جلدی کیمرہ کڈھدیاں دیر لڳ ڳئی ہے، لیکن ریت ہݨ پہنچی ہے، میں کہ چلو کنگھی کیوں نہ کر گھناں۔ کیویں کوئی لک مک چینج تھئی ہے؟ لک بݨ ویسی ہفتے توڑیں۔ کلر گھڑدا تے نہیں ہوندا، ݙیکھ۔ کلر تیرا ایجھا سوہݨا ہے، ماشاءاللہ، بس بندہ ایویں آکھدے تے۔ چمے ٻیٹھا۔ چمے نہ ہے۔ کوئی لوٹے جی کھڑا وے۔ مطلب ٹھیک ہے۔ اٹے والی چکی تے ون٘ڄے پیو ہا کہ میں کھاوے۔ نہ کر یار، ایجھیاں چٻلیاں نہیں مریاں۔ کھولیا ہو بس ٻیا۔ فرما ای چینج تھیندا پئے۔ ہیں کلا، کیڑھیاں وفاواں دا پچھدیں؟ کتھے نے وفاواں تے کتھے نے او لوگ ہی وگ ڳئے نہیں تے او۔ توں سنے کپڑے نال کھلے تے چڑھ کھڑے۔ جلدی کر، میں تیرا ریکارڈ کریندا کھڑا ویڈیو۔ لوگ ہی ودے نہیں تے میں ڳالھ او کراں تے وت ݙیکھیں راج تھیا ون٘ڄے۔ بس، بس، کاوڑ نہیں کرݨی، کاوڑ نہیں کرݨی، کاوڑ نہیں کرݨی۔ کتھاں؟ اچھا، او سلوار ہے نا، او جو چینج کرا۔ او استاد کرے، او سلوار لا کے ٻیٹھا رہواں۔ مرے نہ لوڑ مار۔ ایں دے وچ ریکارڈ ݙیندا کھڑے، وا چٻل۔ کیا چینج کرݨے پئے؟ کرو، کرو۔ اچھا، ڳالھ تے کر ٻیٹھا۔ فائنلی جناب بازار آئے ودے ہاسے، میں کہ چلو ولاگ دا اینڈ کروں چا۔ باقی امید کرینا اڄ والا ولاگ اگر سارے چنڳا لڳے تے ساݙے چینل کوں سبسکرائب لازمی کریسو، کیونکہ ساݙیاں روز دیاں ایویں ویڈیو ملدیاں رہ ویسن، کیونکہ ساݙی تھوڑی مصروفیات زیادہ ہے، اوندی وجہ کول اساں ولاگ کوں پورا نہیں کر سڳدے۔ لیکن جیڑھیاں چھوٹے موٹیاں غلطیاں ہن، بس تساں کمنٹ وچ ساکوں ݙسا چھوڑیا کرو، آکھ بھئی اے غلطی ہے۔ تے باقی میں ہک فون کرݨے جوان دا، میں فون کرݨا، کیونکہ ٹائم اتوں قریب تھی ڳئے۔ میں راتی ہے، ہݨ تاں ویسے اندھارا ہے، میرے موبائل دی لائٹ وی اتنی کائنی، تو ایں وجہ کولوں ولاگ کوں میں بند کریندا پیاں۔